بسم الله الرحمن الرحيم كل وانا اكسن كسو دواده مركله يا برنامج كان دبكاد القضب كان واحد انه كو ايغي دونا ما ان كغه هادلي دونا هوغاميها اس سي خاتوم عبد القادر فرديا يا waxa uu ku sugan yahay wadanka Djibouti magaaladiisa Djibouti waxa uu la kulmay qaar kamida madaxda dawladda Djibouti bal arimahaasi ayaan eegi doonaa horey waxaynu ogeyn in Djibouti iyo Soomaaliland ay xaaladoodu meel aan kaaran gaadhi hadana arintan ayaa jirta waxa ay la joogay saaxiibka jamaacada jaamacu Cali Bahar ba horey soo tiray VIP على بار ما هوري إسماعيل موسي إسماعيل سودرة فرديا ما ودرة بسم الله الرحمن الرحيم والسلام يا جودهم بومد الصوماليات ملك استوى يشوجان بسلام الله عليكم بالله على بحر اسكو ما درين سودرة يا استدعى على يا اسكو نو في سخ الأخير ما المهم لا صور دافعي وحاسوين سياسة دا جيس كأفريقيا وقدح موقدي خلافك Soomaaliland iyo Djibouti kaasi oo salka ku haya ama ba xiriir la leh in heshiiskii safgarad ee muujiyay wixii aad soo toddoba bilood ka hor ay ku gaareen magaalada Addis Ababa Soomaaliland iyo Abiy Ahmed okay haatan hawshu waxa weey waxa la isu xidhay suun dambeedka ملك عربي كده ها هي سيد هاي يا مارك تاي تهدا لسولا ديل جراينا يا ملحوين إسماعيل عمر قال لي وها ما راح يجي سلم وقتا وجو أنسى ذي إن وحنو تيو ما ملك سومالي لان جارهان هو جانك وقت حاضر كان إن وحنو تيو أيو قاتي سووا واحد كلا سمينين إنه سياسيا وحنو تيو أو مارك تاي تو سوه جنبرو طبعاً. أيه. okay. وهاو باللابي أباب يوم مارك تايت ولا لس ياسرين. ووو سبدل أو جوسا ماينا السياسة دي دولة Djibouti تاسي أو يعني سياسة دي أول هو رعيل جا أحد أهرجيسة يكو حد نايد Djibouti سو حد نايد إن لا واسعيو أو لويل الباب بدن أو لويل تيرر عصب wa hadda maxaan ku jiraa inta lagu istaajinayo loo sameeyo maxaan ku jiraa inta fan iyo xirfad layaal siyaasadeed oo ka shaqeeya ina Djibouti qaadato taasi oo durba saameynteedii iyo awoodeedii iyo dhaqdhaqaaqeedii uu qarqiyay geeska Afrika marka waxaan isweydiin jiray gelle waa horta oday waxa weey ruug cadaa ah kasoo shaqeeyay sirdoonka Soomaaliya sirgaalka aha Soomaaliya ki dawladda Soomaaliya aha saraakiishii ciidanka sirdoonka Soomaaliya waa kasoo kamid aha halkaas uu kasoo qaatay Soomaa darajooyin Soomaa garan ku dhashay diray dhabe waxaan ku soo bartay diray ku dhashay mise lugay ma diray dhabe ku dhashay hay sir oo qoran weey sharciyan oo sax weey ha ku dhashay diray dhabe wax ku soo bartay kasoo mid noqday ciidanka ee wasiirada ee sirdoonka qaranka Soomaaliya sirgaal ilaa iyo maxaan ku lahaa gaashaanle meelahaas ay ka gaaray u soo digay rogta sirdoonkii dalka Djibouti kan noqday saraakiishi sirgaalkii ugu sareeyay ee maaragtay ay to la wareegay sirdoonkaasi oo dhanba madaxweyne noqday oo ninku horta waa ninka maaragtay to meelaha ay xiriirada ugu aasan yihiin oo nin hore soo shaqaystay ha Soomaaliya garan muhiimadu markaa waxay tahay wuxuu la soo baxay miciishiisi kaga dhawaajiyay ni way baliga hada marka Djibouti marka MOU-ga maxaa ku saayay Soomaaliya iyo Djibouti MOU-ga waxa lagu la diriray waa Djibouti hadii MOU-ga uu hirgalo ka xanaaqayso hadii uu hirgalo Djibouti way go'doomaysa Djibouti way go'doomaysa kadib Ethiopia qaadanaysa saacado gudahood wax Djibouti la yiraahdo maalinka MOU-ga uu hirgalo ayaa ugu dambeynaysa ما شيء نقول فرنسيس كنتو دب وصارنا قدامو كده أنا يا قريب كم يدخل فرنسيس لكن سيد قرشو هو جاي Djibouti وين لباب إيو وحنا هرمود وآه هشيس كني سافجرا هيرجلين تيسونو وباب إنت Djibouti هيرجلين تاسع مركا لقى هرتجي يا هلك إيك هذه مركا هيه دولة Djibouti وحلو حمله يه إن حد دلا كتاجن تاي يدك مشين كوه هوا ضاي أيهين دب راب رعي راه الجيسة ما دب ساقدة هذا يجري رعية هرقيسة إيه كذا تيجي يا Djibouti واكل الله إيه كذا وين تكيني هن ماشة ده وارون ضد حلقة كيمين هنا يحد ضد كنت واجن تايجين وارون وحاسس نفسه ما لنا ويعاونس ها صما ها سو
تب تاس هبك ما هبك ولما عامل دونه يعني إيقابك وحلو موسى كاظم موسى محلو أرنده واركوه موسى دي دنبك موسى عندنا ومدن هاي ولالك أما وراشا يا حلكا ماشا كهي كيسا ودرن سوكيسي بكتاك نوحن يا مونا هلكا كمونا حساب تمن هي دو حساب تمن يا موسى واحد بدل مونا سمايين موسى هورينا موسى حساب تمن حتى لما حساب تمن فعلا وسمينا يو دو حساب تمن يميو ان هشيس اما افقرد لقر لها ابي احمد نيكي حرقها اللقاها يدالك الصوماليا يدالك الصوماليا اقيب حاران يحوكو قاطي مياد ميلا كارا انت دنبا قاضو سوال دي سال qofka binaadanka waddu xisaabtamay waxa ka suurooba iyo waxaan ka suurooba waa la kala fahmi laha xisaabtan meesha kuma jiro waka inuu dal dhan oo Soomaaliyeed u looga cadawgiisi eeg anaana kuma naanba naga dhimanaysa difaaca cun dhuf iyo cadeeyto ina waligaa aragona maqal magac Soomaaliyeed balahay amaan walba kuma naawil ku dhimanaysa isna kiil laga hor joogay ayuu ugu baaqayaa ugu yeeraya way jamacuhu halka markuu wax ka dagay Ismaaciil Umar Geel lama ba is dibina Ayar Cali Baxaro awdal jibhad ku haysta ya ka dagay Jabuuti yu Ayar u yeeray Muuse Fagaara wuxuu ka yeeray Jabuuti waxa ku dhac way soo arki doonta xaaladaas meel xun bay toddobaadkan gaadhay hatta madaxweyne Muuse iyo rag badan oo wasiirada iska madana waxa la sheegay inay haystaan baasaboorka Jabuutiyaan dhowr iyo soddon wasiir iyo wasiir ku xigeen iyo agaasimay ya baasaboorka haysta ha dhaatada laga wada saaray اوكي اوه فايز على سمعه المغربي فايز على راو اسلمو هايستا ما يا سو بكي سوار في اللامبو هايستا سو في اللامبيس اي هو كاسا مارك موسى والغا سارو باه دباه لدي اقران نمال سومالي سومالي لانكو بدلتين يجي مولية دي سومالي لان باس بورك اتكو بدلتين ولا يكي عشتي بيوش وكاها حابية اوكي مادام او تشبوتا يغابشي تشبهد دي اوضر استيت موفمنت هدانا مارك لو وكاسي درتيو فرنية وياني سوي حصولها. أرتا مدحوين عبد القادر أحمد علي فردية. وهو مدة لقى الشقيني. بوقا شديسة. ها هي بوقا شديسة. شبوتي مدة لقى الشقيني. يا كشقيني. دولة الصومالية. يا كشقيني. أي. إن خرج بدن وكوكا عي. رمبا في عن موته. قيمة بدن وكوكا عي. waxay dooni basaha noqotee oo ugu dambeyntii dib baa loo soo celiyay xiriirkii iyo walaaltinimadii iyo wanaagii labada bulsho oo walaalaha laakiin siyaasadda lagu kala duwanaa shalay markii Cabdiqaadir Axmed oo Cali uu dagaalamay ee uu laascaanood gudaheeda kula dagaalamay maleeshiyadii Muuse Ismaaciil Umar Geel wuxuu ahaa taangiyaasha iyo maxaa ku yiraahdaa baabuurti beebeyada ahaa ee aynu arkayne qaar barqac laga diirtay ciidanka Soomaaliland ninkii soo dhiibayay buu ahaa ninkii diyaaradihii maxaan ku yiraahdaa drone-ista ahaa ee wax sawirayay iyo ciidankii istaraatiijiyadda iyo qorshayaasha baaratay howlgallada ragii dejinay ninkii soo dirayay buu ahaa ninkii ciidan iyo gaadiid dagaal oo cagahooda ku socda oo dalka Jabuuti ka socda intuu keenay ay laascaanood ka dagaalameen buu ahaa siyaasadda iskale marka farsamooyinka iyo filimada noocaasa tiiba mar qud ah madaxeedu mijay isu bedelay gadgadoonka waayaha la yiraahdaa baasho dabaysh waxa weey dabaysha siyaasaddu hadba dhinac way ka imaaneysa qof sal adag leh oo xadidi kara oo xafidi kara oo xakamayn kara ayuu baana ka gudbo markii ay baasho yaani duufaanada iyo dabaylaha siyaasaddu ay kacaan muuse biixii dabaylihii iyo duufaanadii siyaasada qaaday ya qaaday ha ay soo agaray ay dabaylahaas iyo duufaantara asaga kiciyay dabayl aadan awoodin inaad xadido ama aad xakamayso ama aadan tabarteeda lahayn hadaad يعني كسو صعب وحكي من يون هذا الدرس ها يعني هدي أد ده أرده وحويان دي وقوق هذا يسا موسى وده أرده ده بيش أنا هري وقوق هذا كلن كان مركز دولة الفدرالية كي دلك الصومالية أيه كسو شقي مدة اللي جش شقي مدة أفر بلاد يا اللي جش شقي نيجي هوا شقي مرتي ها ومارتي السعودي أفر بلاد لما بلاد كده بس فهم كي أفر تاب بلاد بواحد يدنا كل اللي هذا فردي يدنا ese si oran balaga gadan filaya marka adunku waa cash hey yaa hey waxa la aliyay wixii de suura gal ah baad ugu lagu heshiiyay dawladda Jabuuti raali gelin rasmi ah lugti ay ku lahayd wixii ku dhacay reelaas caanood way ka bixinaysa aan si toos ah u bixisa ama si dadban uga bixiso Soomaaliland garay
iskaashiga iyo saaxiibtinimada iyo walaalnimadina wala soo celinayaa baa leeyahay Soomaaliland garay wax hadda Djibouti ay SSC uga baahan tahay haba yaraato ee ma jirto SSC dawladda federaalka Soomaaliya kamid yihiin na garab u baahan yahay mar walba Soomaaliland garay booqashadoodu marka waa yar garabka ay u baahan tahay cid ay uga baahan tahay wala yaqaanaa waa dawladda federaalka ee dalka Soomaaliya dawladda federaalka ayaa waxa ka awood badan SSC yada garab u baahan oo garab barki garab hadda la yaabada mid hal kaalmay hadii la yiraahdo tan federaalka sharciyada caalamiga ah ee baahaysata laakiin markay noqoto xogaha farsamooyinka garab dagaal kaliya ma garab siyaasadda ma siyaasadda taranka ka horreysa muhiimadu marka waxay tahay wax badan ee booqashadani ay keenaysa booqashadani dharbaaxo iyo dil siyaasadeed kaliya kuma aha Soomaaliland budlowna budlaana waa u gowrac kale لما قرر يقال لو يديني يتاس هيدا بيا قواسي بلنا هيدا بلنا بلنا عراضي اي نكتري الهي هاد الدنيا ومغيه كومو كتيرا صدح مالما ما ينفر بيه جبوتي ها هاي اوكا كومو كتيرا الهي دوبا الهي هاك صبحي ها وي سألتو الديارة داس سيقف سيقف ربي انو راعو اللي هادو ملحويني دني با راعي madaxweyne kale oo walaalkii oo la yiraahdo madaxweyne firdhiye ya diyaarada raaci intaas aad dhibaysaa bikel meeshii weel qortani markii soo raaciye dani maxaa soo qosay yeesi ha haddii kale hadda baarash ila kala baxay soo baxay markay soo inuu isaga inuu ana matale ilaahay soo wixii ka dhacay maada walaal baxashii imtixaankii shahaadiga ahaa ee RSC ay galeen ribulan yaari heerkay meeshii ka gaadhay miyadan maratikii imtixaankii dawladda soo dirtay ha ما محاضرة تمر ها بحال تعاك بالله نقول ذي مثلاً بالله أنتم حياة هاي لا الأسعار وتم وارد ميرن بوت الكبوة بعد الله ما مر بعنا هاي بس هاي واحد كي يبي هذي ما مر بع ما مر هوس تجا حادث كذي لا بتشم هريدات بعنا هاي ولا اللي تينا الله ينكو أنفعه لو كده كده شو ماشنا سواء عيري هدارته أنا يعني يوم بتلاقي هاي مر كيد دولة كلام كيد دولة كلام إيوه كيد دولة دولة لا سرير سن ya kanna maxaad ku jiraahdaayto ya u darta yu firdhiye Djibouti ka dhigay dani waa muhiimadda dani ma aha hawa ogahay aan ku soo noqono firdhiye Djibouti muxuu kala hadlayaa maxay ka wada hadlayaa Djibouti waxa kala hadlayaa waxa ugu badan ama danta iyo muhiimadda ugu badan ee la leeyahay waa in fartana waa naqaana tana waa naqaana tu kale oo aadan fahmi karinna waa qoreyna ayaa la yiraahdaa booqashadan maamulkii aan la dagaashay ee cadawgaaga ahaa ee waliba anagu aanu ka taageereynay ayaanu maanta saaxiib la nahay adigiina dhulka lagu la dhacayaa tabanad waxa saga dhicisana malihid talana ma haysid te waku kaasa fartana waa naqaanaa way fartan doonaan qoraa ma maqash TikTok soo qaaday mi kin jirin waa dhaxaas ma maqalaadeedii TikTok ma gashaa yaa ma gashaa مقارنة معه غير واحد مرمر واحد قاله والله ما صدق فردية مركو تجبوتي تجي وحوي لي وحن هالك كحوجينا إن أنو كتاجر إن الدولة ده أنا راهذا كمهد ده أوضل إيش هارو سوي مملك أوضل استيت هارين نوي سوي ها وحن سود وين إن عيد والبوم من نمر تسي من المدينة كان وكرنتيل ها أنا وكبر هذا قاسين فردية تجبوتي كده ده وأنتي وماشي وتجي هوا ماشي إسبه هاي سيالة سمينية إسبه هاي سي شنجي سودا oo jamhuuriyadaha maxaan ku yahay awdal state iyo ssc iyo jamhuuriyadda Djibouti saddex jamhuuriyad baa shii yar yar hey wa saddex yar oo yar saddex oo goolka soo baxay hey sawal gara saddex jamhuuriyad baa heshiin hey tan waxa weey cawaaqibta siyaasadii qara iska xornimada iyo waalida ku dhisneyd ee Muuse Biixi cawaaqibti ka dhalatay waa أنا كدم بالله هاتون وكله أنا كدم ها يعني مركز إسكندر تكلجي ويل كلجي دولانا بفهم ربع سمين كرا أنت فجأة سو استعطوا ماشى دون تعد وحنا كل هذا يتو حرقة كجرا عضو وحوي يعني قوي جمحوها وربا إن هذا كبر كوالله وكفا كاهل لو قال وربا إن نيجي محوها نبا موقتهي كوفل ليه جري بقى جري موقت كوفل كوفل ألا كوفل وشيتنكي ها سيدك ها
نك بري سلوين وأد مارت أنت أتدى هاي محاوقة هلايت أفريقيا محاوقة غيب لأنه كان بدي إيشي عيدا كذا أنتو صاح حكومي مركزي أفريقيا أردن بمدح واه يلي سواق أبو موقت يا سيد هاي عبد الله حسن سواق ويل القاقون ومحاوقة هاي تغير يعني غيري هاي ما حكى سو قوستين كشي سيئ موغلين بلويل يربا كيب كاكو قبان الرق وكبر كوالاقو كفا كهلو وقادو يعني رق با الدنيا كنول وينات مرول با إصلاحها هذا هذا لكن هبهي بان رباح جري هوقي بان إريا دي رق مركي بقوة هلو قد غالبين شوكرا سبايا دي كشاقين جرتي وقادو باعتو دي واحد هاي مبادو نغاني ساسو محنو والو قحابو نغانيا مهمة دمرك وحيت هموسة ميل فوق بيسلق عليه ماشي بيسلق علينا إلى هي وحو أنكو امتحان كوا وسنكب في لي نبى امتحان كوا نكبر كل كلا صور دقي مركا ما أنت مركا سومالي الآن كليه أو نعيس جي استاجس ويتراه أرضنا بعرف أنت ساكو فيلا ما عظيم ها سومالي لانو سيس حاول نور النقطة سومالي لان سومالي لانو بتبدأ سومالي لانو نور دسناتا شرفت هذه كرامة هذه عز جدا إلى عشتها رج رج أو وذي كرا وإحنا يسك علين كرا وإحنا فهم كرا أيه هو جانو النقطان لكن ما نقول هذا دقفا شقدي سوى حنا هاي بلودي بي هو جامين بقول مركي هو جامين بلودي واحد وكلا دع موس حقوك الدرية حقوك الدرية سومالي جيلة ما موسى موسى سأل ويدين سأل ويدين لها تا وتعيش جواب كرت ماله لا أي حدا لكن دجالك أوجحن يا على ود أوجحن يا عرض أوجف أوجح أوقبا وسومالي لا موسى أيه ولد الرجال دتك دور على هاي حياة ما ملذ ولا كليه هاي أنت هشيسة سرعة عيسى لكن أنا واحد دون السمينة يا هديك لا إجمع دم بين يسوي سومالي لا هلا يقول تاجر ودولة جاي هديك السومالي لأن متشريسو ولين ولين اعتراف كصوت ولين اعتراف اعتراف كقول لي كيريا وحلا أنا هالمركة على البحر إيوه لا ما علي إنا علي إيوه على البحر سكبا شهر لا لا ساعة بساعة ويا دوم والله موسى أنا هذا هو فوجانينه أوكي والله موسى هذا هو فوجانينه وهو ساعة بساعة وحوي مالن بق الدنيا ذم وقتها الدنيا ذو واحد وعلم وي هذا والده إذا لدح أرده حوي مال الله يكرمه حقها قار صباح يا شيخ يعني رجي قبيلة هانك سوتشي ذا دينع يا هذا إنه شيخ إني ماش حكومة بيش يسخ سوتشي تبوتيان كه تبوتيان كه وتبوتيان قاسي حلك والله قاعدي كره والله روح من كره هو حكومة ده كم إذا أنا وحلا لي هوشوا المسألة نكبر ها والمرة نا وسيرو كه ها وكسو شيء ذا بيش يساب وكو ريت تبوتيها ده دم بأمان نقوم كرتل لو جمنا إذا إنكروا إن إساقيهم إساق واحد شغل كمال لها مامل هي حكومة بوضعها حاسك قال إساق يوم مامل إساق وبيال كمل بيالها سومالي ما أد إسماعيل عمر قال مال كدع يو وحيكون نقوم إساق دمين ما سياسة لكن هذا سياسة مو سكر شغيني أنا ما يا حتى كلا شغيني الدوائن سعى الله بارح الحلقة قاعدة بلو سمين يا دب الله دريا كشقيه واحد لكن إن أيهن إساق إن أيهن سوما أفريقيا مقصود سوي قناة حقيقة بركة لا يحلو أفريقيا عندك بعلاقة أفريقيا كأو حلو لكن هذا حقها هنالين من مال حكومة وغيره بلا هذا سقراطان وحي غيره بلا هي آج جا كأجله ما بنع سياسة بدل ما يبرلي هذا كلا شقير يان ما ملك تبوتي بقول تلا حبك ولا معاملة يو سواء قال يجون الدروة ذوي قناة مصالح ذوي أما لين مايو إن السياسة دوارن إيه مصبيح إن أي سكو هاللي جيان أما لين مايو أولا أولا إن حماة هدي قل لي والله ما سمع رجعت على وش سلعت ده نقول له بأكل شيء ده هو أزوجه دراية رجع أدو ما صنط هاي مركب مهمة وحيد هاي ماذا حوينا عبد القادر أحمد أو علي فردية وأكون بليني يجوش التاريخ جاء السياسة ذي وقاري موسى وحليه ما عليهش قول ده هذا أدو أصوب ستي عد موسى قول ده وحن باري سماه أساس صوب سري أساس قات أساس حن بارت سو كويت سمع قرن استي أودر استيت يا محمد كوري هذاي تو درو درويش لان استيت أما درويش لان استيت أما محمد كوري هذاي تو فردية استيت واحد دوني بحال نقدان استيت يلا سو حلا راح يهرب سو هوش ينوتها أولاد يعقبت يو إن دب أبورتان ما أنت سو مالك وما باهنا قارها وقوي وما باهنا وقوي سورة رياضية ضد كان يعني قوري وقاصد كون بلديدية هاي يا مدن ما دي يسومال النمو وحلا لي وحل وجه الكرو ويران وإلا الرياضيو سدي أذكر اللي بتجلي لهيدين سو ما يدان كران
هذا ساق الجمهورية سومالي لأن هذا سمايستين إذا كنا الجمهورية هذا سمايستا كله لكن كلا نبات قلا هاي إسدلينا هنا إسو توخينا هنا إسقر در ريسانين آدي أبيض أبيض وحلا مدانا هؤلاء تجينا سؤال ولا علمنا سؤال قدام بيسا سومالي لأن دارش شيء شيك شيء سين قال يين كلامه به أبديس دارشة سبع ضوي قشة وموصل لقبه هلا حاول يا لأنك كدام بيسا برامجي دمك ويقدر ان شاء الله ما صدق جاء قال ضيوه هاي انت سكسو قبل ان اقول انت كل دم انت بتقلي